السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میرا نام ہے کلیم، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل حاجی صاحب 507۔ ویور، اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، مہربانی کرݨی ہے، اڄ دی ویڈیو کوں اتنا وائرل کرݨا ہے، اتنا وائرل کرݨا ہے، اتنا وائرل کرݨا ہے، اتنی شیئر کر ݙیو، پوری دنیا وچ میری ویڈیو چلݨی چاہیدی ہے۔ کیوں ویور، تہاکوں پتہ ہے اڄ دی ڳالھ دا میں کتنا خوش تھیا ٻیٹھا ہاں اڄ دی ویڈیو وچ۔ اے میݙا الا ایویں کامل ہے، باقی میں خوش ہاں الحمدللہ۔ تے ویور، تہاݙا بھرا کیمرہ مین رکھ گھدے سا تنخواہ دے اتے۔ تے اڄ دی جیڑھی ویڈیو تہاکوں نظر آندی پئی ہے، میرا پورا نظام سارا کلیئر آندا پئے۔ تے اڄ دی ویڈیو کوں اتنا وائرل کرݨے، اتنا شیئر کرݨے، اتنا شیئر کرݨے۔ جیڑھا میں کیمرہ مین رکھے، ہوں کیمرہ مین دی تنخواہ ایں ویڈیو دے وچوں نکلے۔ ٹھیک ہے ویور، میکوں بڑا مزہ آویسی، تے پہلے وی میکوں مزہ آندا پیا الحمدللہ۔ تساں ویوراں دی محبت ہے، تساں میکوں سپورٹ کریندے پیو، سپورٹ کیتی وے، کریندے رہسو، میکوں ایہ امید ہے تہاݙے کولوں۔ جی ویور، تے لازمی ویڈیو کوں اتنا شیئر کرݨے، اتنا شیئر کرݨے، چینل کوں سبسکرائب کرݨے، یوٹیوب تے ݙیہدے پیو، فیس بک تے ݙیہدے پیو، فالو کرݨے، ویڈیو کوں لائک کرݨے تے نال کمنٹ وی کرݨے کہ آ یار، میرے کول پچھݨا تساں کتنے تنخواہ تے کھڑے پیا کیمرہ مین، میں تہاکوں ݙسیساں، کمنٹ دا رپلائی ݙیساں۔ انشاءاللہ اللہ خیر پیا کرے، خیر ہوئے۔ امید کرنا میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ جے میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوئے تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے۔ تے اتھیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ میکوں انتظار رہ ویسی ایں ڳالھ دا کہ میری ویڈیو دے وچ میرے کیمرہ مین دی تنخواہ نکلدی پئی یا کوئی نہ۔ تہاکوں پتہ ہے ساریاں کوں، میں خود وی تنخواہ تے کھڑا ہاں تے میں ولا بندہ تنخواہ تے رکھ گھدا۔ مہربانی کرݨی ہے تساں کیمرہ مین دی تنخواہ جیڑھی ہے نا، او اݙا وی کڈھواوݨی، کڈھݨی ہے۔ میں اپݨی تنخواہ وچوں نہیں ݙے سڳدا۔ تساں میں ݙیہدا ویور میرے نال کتنی سپورٹ کریندے ہو۔ اللہ حافظ۔